اوہا ذائقہ۔ بالکل۔ اڄ کل مہنگائی دا دور ہے، او چیز ویچو جیڑھے اچ دکاندار کوں بینیفٹ ہووے۔ بالکل۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینا ہے سٹارٹ۔ تہاکوں پتہ ہوسی کل لکڑی مروایاں ہامی تے ماشاءاللہ اڄ سارا پلاٹ تھی چکے بالکل خالی، ݙیکھ سڳدے وے۔ کل لکڑی مروایاں ہامی لیکن چوایا تاں کینی، کیونکہ تہاکوں پتہ ہے ول میرا تاں دکان والا مسئلہ ہی ہے۔ بس تھوڑا جیہا انہاں دا ساتھ ݙتا ہامی، لکڑی انہاں کوں مروا تے گھدا ہامی، لیکن کل انہاں چاتن۔ لیکن ہݨ پلاٹ تھی چکے خالی، بس ہݨ پاݨی دی، جیویں پاݨی آسی ماشاءاللہ ول گندم بجیج ویسی۔ تہاکوں نہر the condition we ݙکھینا، نہر سکی پئی ہے، پاݨی ہے کائنا۔ ساݙے بھرا قاسم دے ٻال ماشاءاللہ چھوٹے چھوٹے سامان گھر دا سودا سلف گھن تے گھر ویندے پئے ہن۔ ہیں، اے ݙوہیں سئیں ݙیکھ گھنو، چھوٹے دے کم ݙیکھ، ہیں، جیڑھا وݙا او ایویں ویندا پئے، چھوٹے کوں سارا سامان چوا ݙتے سی۔ قاسم کوں جیڑھا دا حیا ہووݨا چاہیدا کہ بھئی میں انہاں ٻالاں کوں موٹر سائیکل تے چئی ونڄاں، سامان گھنوائی آواں۔ ہݨ چھوٹے چھوٹے ٻال ہن، سامان چا سڳدن بھلا؟ اے ساݙے نہر دے حالات ہن، نہر دے وچ پاݨی ہے کائنا بالکل، نہر سک ڳئی ہے ساݙی۔ جوں ہی پاݨی آسی ماشاءاللہ ول فصلاں دا ول جیڑھا دا کم سٹارٹ تھی ویسی، شروع تھی ویسی۔ اے ساݙے اݙے دے پہلے ریٹ پھٹیاں دے بالکل گھٹ ڳئے ہن، تے ہݨ ماشاءاللہ ریٹ جیویں ہی اچھے تھین، تے ہݨ ماشاءاللہ پھٹیاں ول واپس آ ڳئن۔ وپاری جیڑھا تاں ہݨ خرید و فروخت کریندے پئن ہر پاسے۔ سویرے سویرے ساݙا سیٹھ اکرم جیڑھا تاں چاہ ٹرانسفر کریندا ودے۔ او میں کݙے چئی وینے؟ ہیں؟ چاچے فیض رسول کوں ݙیوݨ ویندا پئے۔ ماشاءاللہ، واہ بھئی واہ۔ جیویں سویرے پاݨی مرینا، ماشاءاللہ ساݙے کول پرندے آ ویندن تے اتھاں کن پاݨی کٹھا تھیا کھڑا ہوندے، ماشاءاللہ بڑے خوش تھیندے اتھاں کن دھانے۔ تے تساں وی ایویں اپݨے گھر دے ٻاہروں کوئی چیز سٹ ݙتی کرو پرندیاں واسطے، یا جیویں چھتاں دے اُتے روٹی ہوندی ہے یا چاول ہوندن یا گندم ہوندی، ایویں وغیرہ وغیرہ انہاں پرندیاں واسطے سٹ ݙتا کرو۔ تے پاݨی شاݨی دا کوئی انتظام وی کیتا کرو تاکہ اے آون اور انہاں کوں اے چیز ملے۔ اساں آپ تاں ݙیکھو کر سڳدے نا، اے بے زبان جانور ہن، انہاں واسطے کجھ نہ کجھ کیتا کرو۔ جیویں کہ تہاکوں پتہ ہے نواز شریف واپس ول آئے تے ہر چیز تلے آ ڳئی ہے، لیکن ہک چیز نی آئی تے او ساݙے ایں بھرا دی کوئی چیز تلے نی آئی۔ ݙیکھ گھنو ہݨ اتنا ہک بل بݨائی ٻیٹھے، اتنا بݨائی ٻیٹھے تاں میں تہاکوں اندازہ ہے، بس او میکوں پتہ ہے کہ ایندا بل کتنا ہے تے میں برداشت کیتی کھڑاں ایندے بل کوں۔ لیکن تساں اندازہ لاؤ کہ ہر چیز سستی تھی ڳئی، ایویں تھئی ہے، ہر چیز کائنی سستی تھئی؟ لیکن تیݙیاں چیزاں کیوں نہیں سستیاں تھیاں؟ ہک تھن تاں تیݙیاں چیزاں سستیاں نہیں تھیاں۔ ہیں؟ ہر چیز سستی تھی ڳئی، ہݨ تاں جیندا انتظار ہئی او وی واپس آ ڳئے۔ ہر چیز ہݨ تیل the rate ݙیکھ گھنو، گھیو the rate ݙیکھ گھنو، ہر چیز the rate ہئی۔ لیکن ݙیکھو تاں اے چیزاں بالکل میں گھدیاں نا اڄ ایندے کنوں، بھائی کنوں، تاں اے چیزاں ݙیکھ گھنو، کوئی کمپنی کائنی، اے پتہ نہیں کیڑھی کمپنی ہے، لیکن ایندا ریٹ اے بھائی لیندا ٻیٹھے، جیویں گوز والے مال ہوندے، ایندا ساریاں چیزاں دا اوہو ریٹ ہے، گوز والا مال the rate اے لئی ٻیٹھے۔ لیکن ہݨ کوئی سوچݨا چاہیدا ادارے والیاں کوں، دا سارا تھاݨہ نال گیلوال ساکوں لڳدے، اے بھائی وی گیلوال اچوں آئے ٻیٹھن، تاں او ایکشن گھنن انہاں اتے۔ تقریباً گیلوال دے وچ تھوڑا جیہاں اے کوئی مال ساکوں سستا ملے، تاں اساں وی چھوٹے جیہے دکاندار ہیں، کوئی ساکوں وی بینیفٹ ملے، لیکن اے لوگ نہیں سوچیندے۔ انہاں کوں اسیں ہک سوال پچھدے پئے کہ گوز دے مال کوں تے انہاں کمپنیاں دے مال کوں کیا فرق ہے؟ تے اے ساکوں اڄ اے فرق ݙسیسن کہ انہاں چیزاں دے کمپنیاں دا کیا فرق ہوندے۔ بھائی جان، گوز دے تے اوکوں کیا فرق ہے؟ بھائی جان، گوز دا تے ایندا کوئی فرق نہیں، صرف نام ہک دے۔ انہاں دا ہک نام بݨیا ہویا، ملٹی نیشنل کمپنی ہے۔ بالکل۔ او اپݨا ٹیکس بھریندن۔ جی۔ اے ہی آخر کمپنی توں بغیر تیار نہیں تھیندی، ہر شے ایندے وچ اوہا استعمال تھیندی ہے۔ لیکن ایکوں آپاں آکھسوں the local brand? یار، ایکوں آپاں لوکل the ناں نہیں ݙے سکدے۔ اچھا۔ کیونکہ او ملٹی نیشنل کمپنی منینے، ہک ناں وکدے، ناں بݨیا اور اے چیز چیک کر، اوہا معیار، اوہا ذائقہ۔ بالکل۔ اڄ کل مہنگائی دا دور ہے، او چیز ویچو جیڑھے اچ دکاندار کوں بینیفٹ ہووے۔ بالکل، اے ڳالھ تہاݙی ٹھیک ہے، لیکن اساں ہک اے چیز ݙیہدے ہیں کہ جیڑھے گوز دا مال ہوندے نا، ایندے وچ جیڑھا مال ہوسی تے گوز وچ جیڑھا مال ہوسی، اوندے وچ فرق ہوسی، ذائقے وچ فرق ہوسی، چیز وچ فرق ہوسی۔ یار، ذائقے وچ نہیں فرق ہوندا۔ ہک مثال ہے، ہک جگہ ہک مݨ چیز تیار تھیندی ہے۔ بالکل۔ ہک چھوٹے کارخانے ہوندن، اے اتھاں 20 کلو تیار تھیندی ہے۔ بالکل۔ ہݨ 1 کلو چاول تیار تھیوݨ اچ تے ہک دیگ اچ بڑا فرق ہوندے۔ بالکل۔ باقی ایہا فرق پے ویندے، چیز، چاول، گھی، ہر چیز اوہا استعمال ایندے تھیندے۔ جی۔ تے اوہا معیار ہوندے، صرف ہک ناں وکدا پئے، باقی کجھ شے کائنی۔ او چیز ویچو جیندے تہاکوں بینیفٹ ہووے۔ لیکن تساں ہک مکئی ہے کہ اساں چیز اپݨی آ تے ویچݨی ہے، لوکاں کوں ݙیوݨی ہے، ایندے اندر ریٹ زیادہ کرݨے ہن۔ صرف ہک تہاݙا گائیڈ کرݨ دا تہاݙے کول طریقہ کار ہے کہ آ تے گائیڈ کرݨے، دکان والے کوں کیویں گائیڈ کرݨے اور چیز کیویں ویچݨی ہے۔ تہاݙے کول صرف ہک اے طریقہ کار ہے، بس تہاݙے کول ٻیا کوئی چیز ہی کائنی۔ اے وی چیز میں نوٹ کیتی ہے۔ او بھائی جان، اے طریقہ کار نہیں، اے چیز ہے۔ ݙیکھو منڈیاں بھریاں پئین، کروڑاں روپے دے مالک ٻیٹھن، ایہا بزنس تھیندا پئے۔ ضروری نہیں کہ کوئی گوز والا ہی آئٹم ویچو۔ گوز توں علاوہ اے چیز وکدی پئی، گوز وچ کیا بینیفٹ ہے؟ لیکن میں تہاکوں ہک ڳالھ ݙس ݙیواں، اے جیڑھیاں چیزاں تساں ساکوں دیہاتاں چ آ تے ݙیندے وے نا، اے چیز شہراں چ کائنی۔ شہراں تے دیہاتاں کول کیا فرق ہے؟ بھائی جان، شہر دے وچ منینے اے چیز نہیں چلدی، اتھاں ہر چیز 10، 20، 30، دیہات دے ماحول نال اے دیہات چیز جیڑھی شاید جتھاں وکدی ہے، اے اتھاں ٹھیک ہوندی ہے۔ تساں صرف اور صرف اے چیزاں دیہات آلیاں کوں ونڄ ݙیندے وے، کیونکہ انہاں چیزاں کوں، او بھولے لوک ہوندن، انہاں کوں انہاں چیزاں دا پتہ کائنی، کیڑھی چیز کیویں ہے، کیڑھی چیز کیویں ہے۔ لیکن شہر آلے پڑھے لکھے ہوندن، انہاں کوں انہاں چیزاں دا پتہ ہوندے۔ بھائی جان، تیری میں ہر ڳالھ تسلیم کرینا، ہمیشہ اے کتھوں آندی؟ شہراں اچ ملتان منڈی ہے، او شہر اچ، دیہات اچ تاں کائنی۔ اتھوں ہر شے نکلدن، ہر کم تھیندے، سیلاں تھیندن، شہراں اچ وی وکدن، دیہات اچ وی سیل تھیندی ہے۔ ایندا اے مقصد نہیں، میݙے ݙیکھݨ دے وچ او چیز سیل کرو جیندے دکاندار کوں بینیفٹ ہووے۔ یار، بینیفٹ ہوندے، ٹھیک ہے، منینے آئے، لیکن عوام کوں تاں ݙیکھݨے، عوام نال دھوکا تاں نہ کرو۔ اے ہݨ فرض کیتا، میکوں ایندے نال بڑا فائدہ ہے، گوز دا مال نہ رکھاں، اے رکھاں، میکوں فائدہ ہے، لیکن میں عوام نال دھوکا کریندا پیاں نا، انہاں کولوں تاں پیسے پورا گھندا پیاں۔ اے تاں دھوکا ہے کیا نہیں؟ میکوں ہیں ڳالھ دا آخری جواب ݙے چا بس۔ یار ݙیکھو، دھوکا او چیز ہوندی ہے جیڑھی ہک شے میں تیکوں بند ݙے ݙتی، اوندے اتے لیبل کائنی، اوندے اتے کوئی نقشہ کائنی، او شے اوکوں دھوکا آہدن۔ اے تاں چیز واضح ہے، شیشہ ہے تیݙے سامݨے، جیڑھے ویلے گوز دا اتے ناں کائنی۔ تو آپ ہر بھائی جان، میں من ڳیا، بس میں تہاݙی ساری ڳالھ میݙے سمجھ اچ آ ڳئی ہے۔ پر او آہدن نا کاں چٹا ہے، تاں کاں چٹا ہی ہوسی، کیونکہ تساں اپݨا پروڈکٹ ویچݨے، ہر حالت اچ ویچݨے۔ تساں شہر اچ کائنی ویچݨا، ویچݨا دیہات اچ ہے۔ دیہات اچ بھولے بھالے لوک انہاں نوں گھنن۔ بھائی جان، ہݨ تساں کمنٹ دے وچ خود تساں انصاف کریسو، تساں خود کمنٹ دے وچ ساݙی جیڑھا مذاکرات ساݙے تھین، مذاکرات ہے، ایندا جواب تساں کمنٹ دے وچ ݙیسو کہ میں غلط ہاں یا اے غلط ہے یا جیویں ہی۔ تساں اے سارا کجھ کمنٹ دے وچ ݙسݨے۔ جناب، کافی دیر دے بعد ساݙا بل بݨ چکے، بل ساݙا اے جناب بݨ چکے وے۔ ساݙا بل تقریباً کافی تکرار وی کیتے سئیں، بھائی کول کافی آکھیا وی سے، لیکن انہیں ساکوں کوئی رعایت نہیں وے کیتی۔ ساݙا بل اتنا بݨ چکے، ہزاراں روپے ساݙا بل بݨے، لیکن انہیں 1 روپے دی ساکوں کوئی لیس نہیں کیتا۔ لیکن ݙیکھو، کمپنی وی کیسی دا مال چاہی ودے، لیکن کوئی لیس نہیں کیتا۔ لیکن ایکوں چاہیدا ہئی کہ ساکوں لیس کریا۔ دوستو، اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو اور لائک شیئر وی ضرور کریسو اور کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔